چري ڏوسي هئي، اهي کان سياڻي مٿي. چري کان سياڻي مٿي، راجا کان راڻي مٿي. راجا ڀلي ڪٿان فيصلو ڪيو، راڻي اهي کان مٿي. چري کان سياڻي مٿي، راجا کان راڻي مٿي، باهه کان پاڻي مٿي. باهه ڪتي ٻري ۾ پاڻي مٿي نه ويو وجهاء جي. باهه کان پاڻي مٿي، انڌي کان ڪاڻي مٿي. ٻن اکيان ۾ انڌي ۽ اهي کان ڪاڻي مٿي. معنيٰ چري کان سياڻي مٿي، راجا کان راڻي مٿي، باهه کان پاڻي مٿي، انڌي کان ڪاڻي مٿي. راڻي هيڪڙي ٻيٺي ٿي نم هيٺيان، تيسين مٿي ڪانگ آڻي ٻيٺو، مٿي وٺ لائيندا اهي ڪپڙا خراب ٿئي گيا. راڻي را جڏهن ڪپڙا خراب ٿئي ته يڪدم راجا نه ڪهي اهي ڪانگ آڻي معنيٰ ڦاهي ڏي. چوندي ڪير لاء ته مان ڪپڙا خراب ڪري جڏهن وٺ نه ڪيم ڪپڙا مان خراب ڪري اهي ڦاهي ڏي يڪدم. راجا مجبور ٿئي گيو. اهي روپيو ٻه آنا چار آنا اٺ آنا ويجهاڙا آنا ڏي ڪانگ سڀ جهلارائيندا. سڀ جهلارائي ڪري رهيو. تڏهن راجا ڪانگان ڪيو ته اوهان نه جيڪي کائڻو، پيئڻو، ٻولڻو اڄ ٻولو، صبح اوهان جي نوئي بجي ڦاسي آهي. ڪانگي چيو، سائين اوهان جي مرضي، اسين اوهان جي نگري ۾ رهندا آهيون، ڦاسي ڏيسو ته ڪي ڪرسان. ڪانگ سڄي رات ويٺا هئا، صبح يعني ڦاهي روڪ ملي گيو. ڪانگ آپت ۾ صلاح ڪريندي، ڪانگ اڄ جو پکيان ۾ ڪانگ جهڙو هوشيار پکي ڪوئي ڪو آهي. ڪانگ آپت ۾ صلاح ڪريندي ڪندي، صبح بادشاهه آپان ڦاهي ڏيڻ آس، آن تون چڻ بڻ ڪري هڪ ڪندو هون چڻ بڻ ائين ڪريس ڪان ڪان ڪريس تون ڪي آهي ڪي آهي ڪي تري وات هون آپي ڪري ڪندي ٺيڪ آهي اي اٽڪل ڪري ويٺا ٿا صبح رو ساڍا اٺ پوڻا نو ٽائيم ٿيو راجا ات پڳو پڇي ته گيو اٿ تيسين ڪانگ هڪ ڪندي ٽان ٽان ڪرندي ٻجي ڪندي آهي ڪي آهي ڪي جت راجا پڇندي آهي ڇا سائين ڪندي هوسي ڪي سڄي رات اسان مٿا ڪوٽ ڪري اسان ڪانگان وئي پٽي اسان فيصلو معنيٰ رات سڄي فيصلو هليو فيصلو ٿيو ڪونهي رات سڄي هليو جي ڪانگر پٽيل پڇيندي اسان پڇيو ته دنيا ۾ ڏوسي گهڻي مڙس گهڻا تڏهن اهي ڪانگر پٽيل اهي اهي ڪانگ پٽيل اهي ڪهن ته ڏوسي گهڻي ڪڏهن ڏوسي ڪي گهڻي ڪڏهن سائين جيڪو ڏوس مڙس ڏوسي ري ڪاڻ تي هليا ته اهو ڏوسي ڪاڻي ان مڙس نه ڪاڻو اڙي اهي راجا ڏٺي ته هون ڏوسي ري ڪاڻ تي ڪانگان ڦاهي وڏا معنيٰ هون ته ڏوسي جهڙو اهي ڪانگان ڦٽا ڪري اڏي جا سڀ ڪانگ اڏي ورا گيا. ٻجهه ڏينهن راڻي نه خبر پئي ته ڪانگ ڪلان ڦٽا ڪري نه معنيٰ ڦاسي ڏني ٿي ڪونهي. ٻجهه ڏينهن راڻي ڪي ڪري کٽ هوندي نه کي معنيٰ ڪنهن آپگهات ڪراندي. راجا آيو ته اهي ڪي ته هون آپگهات ڪراندي ڪي ته ڪال ڪانگان ڇڏيا ڪي بس هون آپگهات مراندي. راجا مجبور ٿي ڪوئي راڻي مري ٿي جاء ڪي نه وڙي روپيو ٻه روپيا ٻه روپيا ڏي هڏانا جهلارائي ڪانگان. جڏهن ڪانگ جهلجي آيا، تڏهن ڪانگڻ کان اڄ اوهان نه جيڪي کائڻو پيئڻو کائو، صبح روانا نوئي ويهي ڦاسي رو ڪم. ڪانگڻ سائين اوهان جي مرضي، اسين اوهان جي نگري ۾ رهندا، جي ڦاسي ڏيو ته ڏيو ڀلي. وڙي رات ڏينهن اٽڪل ڪري جڏهن ته صبح رو وڙي ڪندي راجا آيو تڏهن اپي تون ڪري ٽاٽا هون پڇي چاهي ڪي ته اپي وڙتي ڏي ڪندي ٺيڪ هي. ٻج ڏينهن صبح رو وڙي راجا اتي گيو ايئن وڙي اٽڪل ڪري ويٺا ٽان ٽان ڪري ته راجا پڇندي آهي ڪي ته سائين هوسي ڪي اسان ري پٽيل ته اسان رات سڄي فيصلو ڪري هيڻ منٽ ايڪ ٿيو فيصلو جا ٿيو ڪندي ڪهڙو فيصلو ڪه اسان پڇيو پٽيل پڇيو ته معنيٰ دنيا ۾ معنيٰ معنيٰ منهن گهڻا ڦوڪي گهڻي تڏهن هيء پٽيل نيٺ ڪندي ڦوڪي گهڻي ڪندي ڦوڪي ڪي گهڻي ڪه جيڪو منهن سين بات ڪروڙي فيصلو ڪروڙ منهن سين بات ڪرو هجي ڦريا ته ڦوڪي گهاڻي تڏهن هيء راجا چيس ڀڻيو ڪال ۾ فيصلي ۾ ڇڏيا ويا مگر هون ته ڦوڪي جهڙو تڏهن ڪلان ڦٽا ڪري ڪه بابا اڏي جا جيڪي مريا ته پرين مرن ڏي اڏي ورن ڏي هيء پڇيو اوهان گجار لاچار.